صاف کیتے، سٹنگ تہاݙے سامݨے ݙیکھو۔ سٹنگ مریندا رہ ڳیا، میں تے حیران تھی ڳیا، لوکیں کوں پیوݨ دی نہیں ملدی، اساں گاݙی دے ٹائریں تے ماری۔ اچھا یار، بیچ اڄ دا ولاگ سٹارٹ کرݨ کے پہلے یار میں تہاکوں ہک چیز ݙساں، اڄ میں ویندا پیا اپݨی کار کوں سروس کرواوݨ۔ ہک ویسے سویرے سویرے کہ ہک خار آ ڳئی ہے کار کے، کیونکہ تھوڑا جیہا کوئی ڈیزل مراوݨے، سروس وی کراوݨے۔ اندروں the interior بالکل اوکے کھڑے، اندروں صفائی بالکل اوکے ہے، کتھائیں وی کوئی ڈسٹ وغیرہ کجھ وی کائنی، صاف ستھری کھڑی ہے، لیکن ٻاہروں دی لک تھوڑا جیہا میں خراب لڳی، ایں وجہ کہ ویندے پیوں اتھاں ونڄ کے نکلیساں۔ ہک دوست ہے، اوندے کے سروس ٻہوں اچھی کریندے۔ اتھوں سروس کریسوں، اوندے بعد گھر ول آسوں۔ ولا دی مصروفیات اڳوں تے ݙسیساں کیا کرݨی ہے۔ اچھا، میں اڄ کار سروس کراوݨ جیڑھے ڳیا نا، پہلے کار کوں پارکنگ لے استاد تھوڑا جیہاں ایݙے اوݙے کیتے سی، کیونکہ مستریاں دی ویسے عادت ہے، تھوڑا جیہاں ایݙے اوݙے لازم کریسن، لیول چیک کریسن کہ بھلی صحیح کھڑی ہے یا کائنا۔ ولا جیک تے چاتے نے، میں آکھیا ہݨ ݙیکھاں نا، گاݙی وی آئی پی بݨدی پئی ہے۔ ویسے وی صاف کھڑی ہے، میں آکھیا باڈی دی پالش کرے، اندروں جیڑھا نا بالکل صاف ہے۔ اے ولا استاد ہک اینجھا وی، اے اتے چا کے ولا موڑ کٹے سی چا کے بھلی سدھی ولا ایویں نکھتی ونڄے۔ میری اڄݨ سٹنگ بچی لاتی ہے یار، سٹنگ میں پیتے نہیں۔ پچھلی دفعہ اے پالش گھن ڳیا میں، ہک او گھدا میں باڈی پالش۔ ہݨ ویسے جیلے سروس تھیسی نا، ٻہوں ہی خوبصورت بݨ ویسی۔ اے ڳالھ نہ تھیسی۔ پچھے اتھوں کے پاݨی مارݨ شروع کیتے، پہلے ٹائریں کوں دھوتے سی، ہک اوندا ݙوجھا بھرا اوندے نال آ، او پاݨی مریندا ڳئے، او پچھے ٹائریں کوں صاف کریندا ڳئے۔ مطلب شیمپو آ یا سرف آ، اوندے نال صاف کریندے ڳئے۔ میں ولا گاݙی دی تھوڑی زیادہ مزید ویڈیو بݨائی می، ولا او مارے سی ڈیزل۔ میں کہ یار ڈیزل لازم ماری، کیونکہ گاݙی دے اندروں تھوڑا جیہاں ہولی تھی ویندی ہے۔ اندروں جیڑھی چیز زنگ وغیرہ وٹھی کھڑے ہوندے نا، او تھوڑا جیہاں صحیح تھی ویندی ہے۔ ڈیزل لازم میں مرویندا رہندا گاݙی کوں۔ ولا اوندے بعد استاد چاروں طرف ڈیزل ماریس، ٹائریں کے ایݙے اوݙے ہا ہو لش پش کیتے سی۔ اوندے بعد آئی ہے خالی کپڑا مارݨ دی۔ ݙوہیں بھرا لڳ ڳئن میری گاݙی تے، کپڑا مریندے ڳئن۔ بالکل صاف ستھرا کر ݙتے نے۔ ولا پچھے نے کمپاؤنڈ کتھوں کرائی، میں آکھیا خالی باڈی پالش۔ ولا میری سٹنگ بچی پئی ہے۔ مزے دی ڳالھ اے ہے، استاد سٹنگ نال ٹائریں کوں صاف کیتے سی، بونٹ کوں صاف کیتے سی۔ سٹنگ تہاݙے سامݨے ݙیکھو۔ سٹنگ مریندا رہ ڳیا، میں تے حیران تھی ڳیا، لوکیں کوں پیوݨ دی نہیں ملدی، اساں گاݙی دے ٹائریں تے ماری۔ وقار، میرے جیڑھا موٹر سائیکل دا مستری ہے نا، اے استاد ہے، مستری آپ ہی ہے تو۔ ہݨ میں تیرے موٹر سائیکل the tyre کھول سڳدا۔ ہے؟ موٹر سائیکل دا ٹائر کھول سڳدا۔ موٹر سائیکل میرا صحیح جانے بڑا، اوندے آواز ہوندی ہے۔ اے محمود کھڑے، اوندے چارمی ٻہوں ہوندی ہے۔ میں چا وینا پیا یار۔ میں وینا پیا، او کم ہے تھوڑا دیرے۔ اچھا یار، ٻی چیز ہک میں ݙٹھے، میں اڄ ٹک ٹاک تے زاہد مستوئی ویلا منڈا، اے اڄ کل کیا سین چلدا پیا؟ میکوں تے کوئی سمجھ نہیں آندی پئی کہ او اڄ پتہ نہیں کہ کل میں ہک ویڈیو ݙٹھے یار، اوندے وچ کار چھکی ودا 4x4، I think ہائیلکس، او ہے سرف۔ تے انج میں لتاڑی ویساں تیکوں، توں ایں کریسیں، اوں کریسیں، سب پوزے پازی ہے۔ کوئی ریئل اچ نہیں بھڑدے، ایویں صرف ݙکھاوے دا ہک ویوز دے چکرے وچ کہ ویوز ساݙے زیادہ تھی ونڄن، بس ایہو چکر ہے۔ ٻیا کوئی کجھ کائنی، نہ کہیں دے وچ اتنا ساہ ہے۔ جیندے وچ ساہ ہے نا، او شو بازی نہیں کریندا، او آ کے بھڑ پوندے۔ او ہے نکے علاقے دے، او آ کے بھڑ پون، لوکیں کوں کیا ڈرامہ کیتی پین۔ لوک اپݨی زندگی کوں فل انجوائے وچ سٹی پین، فائرنگ کیتی پین، سلنسر او ٻلوائی ودن ہونڈے تے، ٹھا ٹھا لئی پین۔ اے دنیا ہے بس، ہک ٻئے کوں ݙکھالݨ تے ودی ہے۔ لوک ہک ٻئے کوں اتنا ٹک ٹاک تے شو کریندے نا کہ ٻئے کوئی کہیں کے کوئی چیز ہے کائنا۔ اے ٹی ایم تے ویسن، اتھاں سدھو موسے والے دا گانا لڳ ویسی، اوندے بعد پیسے 5-6 ہزار نکلویندن چا، پیسے نکلوا کے ولا ویڈیو سٹ ݙیسن کہ ساݙے کے اتنا زیادہ پیسہ ہے۔ ٻئے یار بکھے ستے پئن، ہر کہیں کے اڄ کل پیسہ ہے پیا، کوئی غریب وی کائنی۔ اچھا ویسے یار عجیب ٹائم آ ڳئے، جیکوں جیݙا شوق ہے نا، او شوق ختم تھیندا نہیں۔ کہیں کوں کت دا شوق ہے، کہیں کوں کت دا۔ ہݨ ساکوں ولاگ دا شوق تھیا ودے، سمجھ نہیں آندی بندہ کیا کرے، وائرل کیویں تھیسی؟ جیکوں کبوتریں دا شوق ہے، ہݨ ایں ٹائم سارے کبوتری باز ریڑھا پچھوں چھکی ودن موٹر سائیکل دے پچھوں، نہ انہیں کوں گھر دا پتہ ہے نہ کجھ، بس شروع تھئے پئن۔ ہر کہیں کوں ہر چیز دا شوق ہے۔ سویرے نال اساں ویسے میں کار تے انجوائے کرن، شام دے ٹائم گشت the time ہوندے جو پولیس والے دی گشت تھیندی ہے موٹر سائیکل تے۔ ویسے صحیح تے لڳدا پئے یار۔ او ویسے یار، جیکوں شوق کوئی چیز دا ہوندا نا، او کرے، ݙوجھے کوں پسند نہیں آندا، آپ کوں پسند ہوندے۔ ہݨ میں موٹر سائیکل بݨایم تے میکوں تے ٻہوں پسند ہے، لوک آہدے صحیح کائنی، تو ہر پاسوں کھوپڑیاں لوائی تے پتہ نہیں کیا تے کیا لوائی، لیکن میکوں ایہا چیز پسند آئی۔ چلو دنیا نال کیا، ساکوں اپݨے نال ہے۔ اتھوں دا نظارہ بالکل وی آئی پی ہے، سریاں رادھیاں پئن، ہر پاسے ہریالی ہے۔ اے موسم جیڑھا نا یار ٻہوں چنڳا ہوندے، شام دے ٹائم تے گرمی کائنی ہوندی، لیکن ݙینہہ دے ٹائم اتنا گرمی ہوندی ہے نا، بس نہ پچھو، اتنا کالے تھی ڳیوں، ہݨ افریقن لڳدے ہیں۔ پہلے کتے دبئی وچ ویسے ایجھا سین نہیں بݨدا، اتھاں دھوڑ مٹی کائنی، لیکن اتھاں یار ٻہوں ہی بلیکنیس زیادہ تھی ویندی ہے۔ مطلب انہیں کوں شوق ہے کھوکھے دا، مطلب کبوتری باز ہن، او کبوتر اݙریندے پئن۔ ساکوں ولاگ دا شوق ہے، اساں ولاگ بݨیندے پیوں۔ ولاگ اچ ݙکھالوں کیا؟ اے تے سب شے ہر پاسوں تے سریاں رادھیاں پئن۔ کجھ سریاں رادھیاں پئن، کجھ رہیندیاں پئن، کجھ کوئی سمجھ نہیں آندی۔ ویسے یار صحیح تھی ڳیا ہے، کیونکہ پلیٹیں دا موسم آ ڳئے، پلیٹاں اتنا سستیاں تھی ڳئن، سولر سسٹم، ہر بندہ سولر لوائی پئے، ڈیزل اتنا مہنگا ہے نا، کسان دی بس کیا میں آکھاں، کسان تے رل ڳیا، لیکن اے پلیٹاں اتنا سستیاں تھئن، اوندی وجہ کہ بور the system لوائے نے چا چوری نہ تھیوے، اتے اینجھا فریم ڈیزائن کیتے نے، جیویں ہک ٹرالی the design ہوندے، چئی آندن تے سویرے اٹھ کے شروع تھیندن 4، 5 وڄے تائیں۔ پاݨی بے بہا ہوندے، ایویں جے کہ سریاں رادھیاں پئن۔ اگر ڈیزل ہووے سریاں تے وارا کھاندی ہے، وارا نہیں کھاتی۔ میرا موٹر سائیکل او کھڑے، سن سیٹ the time ہے، سورج غروب تھیوݨ تے آیا پیا، اساں ولاگ شروع کیتی پیوں۔ اڄ دے ݙینہہ دی جیڑھی مصروفیات ہے، میں اتنا ریکارڈ کائنی کیتا یار، اڄ ویسے موڈ کائنا ہا، ہݨ موڈ بݨیا، میں آکھیا اچھا بݨاؤں چا۔ ساری ویڈیو تے وائرل تھیندی نہیں، بس لڳے پیوں۔ شوق ہے یار میکوں ویڈیو بݨاوݨ دا۔ میرے دوست سارے کوئی نیٹ کھیݙدا پئے، کوئی کیا کریندا پئے۔ اڄ دا ولاگ اتھائیں اینڈ کریندوں۔ اگر کوئی چیز نویں ݙسی تے کر گھنسوں، نہ تھیسی تے پچھے اتھائیں اینڈ کریندے پیوں۔